جی خواتین و حضرات، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی HD، ہر خبر سب توں پہلے تہاڈے تک۔ خواتین و حضرات، ایں ٹائم اساں موجود ہیں نواں شہر چوک ملتان دے وچ، جتھاں کہ مزدور رہنماواں دے طرفوں اور مزدوراں دے حقوق دے حق واسطے احتجاجی مظاہرہ کیتا ویندا پئے۔ مزدوراں دے نال ہر دور دے وچ ناانصافیاں کیتیاں گئیاں، مزدوراں دے نال ہر دور دے وچ زیادتیاں کیتیاں گئیاں۔ مزدور ہمیشہ معاشرے واسطے ریڑھ دی ہڈی ثابت تھئے۔ مزدور دی مزدوری دے اتے ناانصافیاں کیتیاں گئیاں، مزدوراں دے حقوق دے حوالے دے نال ناانصافیاں کیتیاں گئیاں اور مزدوراں دے حق واسطے، مزدوراں دی آواز واسطے احتجاجی مظاہرہ کیتا ویندا پئے۔ مزدور رہنماواں دا کیا آکھنا اے ایں موقع تے کہ اج توں 42 سال پہلے انڈسٹری ایریا دے وچ مزدوراں نے جنہاں اپنے حقوق منگن دی کوشش کیتی اور انہاں دا قتل عام کر دتا گیا اور اوں مزدوراں دے اوں ڈیہاڑ کوں مناون واسطے، مزدوراں دی اوں یاد کوں تازہ کرن واسطے مزدور رہنماواں دے طرفوں اتھاں مظاہرہ کیتا گیا۔ سندے ہیں مزدور رہنماواں دا کیا آکھنا ایں موقع دے اتے۔ جی السلام علیکم خواتین و حضرات، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز اور میں تہاڈا اپنا میزبان رضوان حسین۔ ناظرین، ایں ٹائم میں موجود ہاں ملتان نواں شہر چوک دے وچ، جتھاں مزدوراں دے حقوق دی خاطر، مزدوراں دے حق دی خاطر احتجاج کیتا ویندا پیا ہے اور اتھاں کجھ رہنما ساڈے نال موجود ہن اور کجھ لوگ ساڈے نال موجود ہن جیہڑے مزدوراں دی حقوق دے اتے آواز بلند کیتی کھڑے ہن۔ انہاں کول جاندے ہیں کہ کیا مطالبات ہن انہاں دے اور کیا آکھنا چاہندے ہن۔ جی، کیا فرمیسو سر؟ گزارش ہے، میں جناب the T V channel دا بڑا شکر گزار ہاں کہ تساں ایں مزدوراں دے مظاہرے کوں کوریج واسطے ساڈے کول تشریف گھن آئے ہو، بڑا شکریہ تہاڈا۔ اج کولوں 42 سال پہلے پاکستان دے وچ ہک بڑی بربریت اور بڑا خونی کھیل کھیڈا گیا ہئی۔ اج اساں اس سلسلے چ احتجاج کریندے پئے ہیں۔ کالونی ٹیکسٹائل مل دے محنت کشاں دا قتل عام کیتا گیا ہے، صرف ایں بنیاد تے کہ او صرف اپنے مطالبات دے واسطے احتجاج کریندے پئے ہن۔ او بونس منگدے پئے ہن مل مالکاں دے کولوں، کیونکہ اوں ویلے حکومت جیہڑا ہے ہک تاں ہک آمر دی ہئی، ہک جابر دی ہئی، ضیاء الحق دی ہئی، اور او نہیں چاہندا کہ مزدور جیہڑے ہن انہاں کوں انہاں دے حقوق ملن۔ تے اوں واسطے انہاں نے جیہڑا ہے نا نہتے مزدوراں دے اتے، بے قصور مزدوراں تے بے پناہ تشدد کیتا اور گولیاں وسائیاں، جیندے نتیجے وچ تقریباً 150 دے قریب مزدور جیہڑے ہن شہید تھی گئے ہن۔ اساں اج اوندے ڈینہہ دے حوالے نال، او 2 جنوری 1978 کوں تھیا ہے۔ اج اساں 2 جنوری کوں سراپا احتجاج ہے کہ انہاں دیاں نہ تاں فیملیاں کوں بحال کیتا گیا، نہ انہاں کوں مالی امداد دتی گئی ہے، نہ او معاملے دی کوئی جوڈیشل انکوائری کیتی گئی ہے، نہ کوئی تحقیقات کیتی گئی ہن۔ ساڈا ایہہ مطالبہ ہے کہ بھائی اوں سانحے کوں جیہڑا کہ کہیں صورت وچ 1 مئی توں گھٹ کائنی۔ اگر 1 مئی شکاگو دے وچ مزدوراں دے اتے گولی چلائی گئی ہئی، تاں بالکل ہوندی طرح ملتان دے وچ کالونی ٹیکسٹائل مل دے مزدوراں کوں شہید کیتا گیا ہئی۔ لہذا ساڈا مطالبہ ہے کہ ہک تحقیقاتی کمیشن بنایا ونجے اور اوندے جیہڑے ذمہ داران ہن، انہاں کوں کیفر کردار تک پہنچایا ونجے اور مزدوراں کوں اور انہاں دی فیملیاں کوں بحال کیتا ونجے۔ اج اساں احتجاج کریندے پئے ہیں۔ نال ہی ساڈی گزارش ہے کہ بھئی اج دے ڈینہہ مزدوراں دے نال، پاکستان دے غریب عوام دے نال جیہڑا ظلم تھیندا پئے، آئے ڈینہہ بجٹ، IMF دی غلامی، مہنگائی دے وچ اضافہ، ایہہ سارا کجھ جیہڑا ہے پاکستان دیاں تمام جیہڑیاں حکومتاں سرمایہ داراں دے ایجنٹ ہن، مغربی اداریاں دے ایجنٹ ہن، سامراج دے ایجنٹ ہن، ایہہ اوندے نتیجے چ ہن۔ اور ساکوں ایں تبدیلی دے واسطے، ایں جدوجہد دے واسطے ہک بڑے انقلاب دی ضرورت ہے۔ سب پاکستان دے ترقی پسند دوست، جمہوری دوست جیہڑے ہن، او اکٹھے تھیون اور آ کے ایں تحریک دا حصہ بنن۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ خواتین و حضرات، ساڈے نال بئے وی کافی سارے لوگ موجود ہن، اساں انہاں لوگاں نال وی گل کریسوں کہ مزدوراں دے حقوق دی خاطر کیا فرمیندن۔ GHQ سے۔